اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. ऐ अल्लाह, तू माफ़ करने वाला है और तू माफ़ी को पसंद फरमाता है, बस हमें माफ़ फरमा दे।